تیݙے سامݨے ٻیٹھے رہندن تے توں نبی دے خلاف بک بک کریں تے سݨے ٻیٹھے۔ توں ساݙے سامݨے ڳالھ کر، کھلے نال تیݙا منہ نہ کچھوں، ساکوں نبی دا نوکر کون آکھسی، نبی دا۔ انہاں دی ہݨ اب ڳالھ سݨا۔ نبی سئیں فرمایا، قل انما انا بشر مثلکم۔ سرکار نے فرمایا، میں تمہاری طرح بشر ہوں، جیسے تمہاری آنکھ ویسے میری آنکھ، جیسے تمہارے کان ویسے میرے کان، جیسے تمہارا منہ ویسے ہمارا منہ، جیسے تمہاری شادی ویسے میری شادی، جیسے تم ویسے میں۔ اور میں کہ ایہو عقیدہ ہے۔ نبی سئیں ساݙے ورگے۔ ہݨ سݨا ہے ذرا، اساں لوک کیڑھی شے نال بݨے ہوئے ہیں؟ مہربانی۔ مٹی نال۔ کیڑھی شے نال؟ مٹی جیڑھی ہوندی نا خالص، بندہ بے وضو ہووے، تیمم کرے چا پاک مٹی نال، بندہ خود پاک تھی۔ معلوم تھئے مٹی پاک ہے، مٹی پلیت، مٹی بدبودار، مٹی غلیظ۔ تے تساں مٹی نال بݨے ہوئے، صاف ظاہر تساں پاک ہی وے۔